لئي آ هو به هيٺ. سيٺ سلام عليڪم بابا خوش ٻيو خير بابا خوش ٻيو خير سائين. سيٺ خير آ خوش آ. خير خير شڪر دعايون. ڏسين ٿو ڀا اسان ڪم جا مڙئي سچڙا آهيون. جي جي. سڄو ڏينهن محنت ڪندا آهيون. هي تنهنجا ڪال به ٽوٽا آهي جيڪي صفائي به نه ڪرائن اها به اسان ڪندا آهيون. صحيح. او ڀا سيٺ پگهار ئي هاڻي وڌائي ٻيلي ٽئي ڇڙائون شادي جي لاء ڪجهه گڏايون. سائين جيتري محنت ڪندو اوترو توهان کي ڦل ملندو نه. اسان ڪم جا سچا مڙسون بابا بس اها مهرباني ڪر ٻه ڇڙا مڙسون مڙي شادي ڏي اسان کي ڪرائي. يقين ڪري مونکي رات جو به ننڊ به نه آئي. بابا پئسڙا نٿو ڏي نه خدا کي من ٻيلي اسان کي لولي لوڻ لاء به ڪا مائي ڪانهي وتون ٿا در در جون ٽڪڙيون کائيندا مڙئي ڪاٿون ڪا رن زال ڳولي به اسان جون شادڙي ڪرائي. رن توهان کي مان ڳولي ڏيان. ناراض ڇو ٿو ٿين ڀاء؟ ڪم جا سچا آهون. سڄي بٺي ۾ اسان جو نالو آ. هي ڏسين ٿو اسان جو ڀاء اڌڙ. ٻچا آهون تنهنجا ڀاء سيٺ. ٻچا آهون تنهنجا معنيٰ سيٺ معنيٰ پيء هوندو آ نه. اسان جو ابو آ ڀاء ائين سمجهه بس هر شيء تون آ اسان جو. محنت ڪيو توهان، توهان ٽيئي آهيو نه جيڪا توهان جا پيدا ٿيندا جي محنت سٺي ڪندؤ توهان کي چئو ٿا ته مان توهان کي وٺي ايندم ڪاٿو نه ڪاٿو مائي. مهرباني ٿيندي سائين الله وڌائيندي مڙئي شادڙي ڪرائي. ٽائيم نه وڃايو هاڻي ڪم ڪيو. منهنجي ڳالهه ٻڌ نه خدا جو قسم مان کي رات جو ننڊ به نه آئي. الله. مان ڇا ڪيان هي هيڏو پاسو ڏيان ته ننڊ نه آئي هيڏو پاسو. هي ڏند به ڀڳل اٿس. ڏس ڀا سيٺ ٻڻندو ٿي ها شادي جي لائق آهي مڙئي تئو مليس ڀا ڪاٿو مڙئي ڪا. هيئن ڪيو ڪم ڪيو توهان پوء ڏسون ٿا. ها ڪم ته ڀا هاڻي اسان جو اهو ته مائي وٺي ڏني خدا جو قسم آ دعائون ڪندو مان. مليندي تئو مليندي سيٺ کي چيو هل ڪم ڪر هالي تون. ڪم ڪيو ٽائيم ناهي شام ٿيڻ واري آ. پارت هجي اسان جي ننڍڙي کي رات جو ننڊ نٿي اچي انڌي ڪاڻي وٺرائي ڏيس بابا جان ڇڏائي. اچي ويندي ننڊ ڪم ڪر. مولا مولا خوش ڪندي ڪم ڪر هلڙي لعنتي ته هل. ها ٻيلي من سيٺ کي ڪو رحم اچي چنڊي ماڻهو جي لاء. هوڏانهن ٽوٽا کڻ ته مان ٽالي هاري اچان ٿي. ٻڌ اهو ته صحيح آ هاڻي شادي جي لاء ته هڪڙي چئي ٿي ته هاڻي اهو وڙهندو ڪهڙو. پوء ڏسون ٿا توکي پسند آئي به ٺيڪ آ جي مون کي پسند آئي به ٺيڪ آ جي اڌڙ کي وڻي ته اڌڙ کي ڪرائينداسين کڻي پوء ڇا آهي. ها معنيٰ هاڻي پسند جون شاديون ڪندؤ. الله ڏيندو. اڙي ڇورا ڇا ٿيو؟ ڇا تي وات پٽيو پيا کلين ٿو ڇا ٿيو؟ هوڏي هلي لعنتي نه مائي مائي. ڪاٿي آ؟ او. توکي ڇا ٿيو؟ توهان ٻنهين کي ڇا ٿيو؟ ڇا آهي؟ آهي ڇا؟ اڙي اڌڙ هوڏي ته ڏس. بيهه ته سهي ڪرڻ ته ڏي. آئي! مائي! باهه لڳي هيٺ هيٺ هيٺ. ڪاڪو ساڻ اٿس ڪاڪو ساڻ اٿس متان ڪو ڏسي. قرآن مائي. لاهه لعنتي هن کي لاهه. لهه ڀڄي نه وڃي هن کي ڏسي. السلام عليڪم. وعليڪم السلام ڇا آهي ڀا خير ته آهي ڇا مسئلو آهي ڪير هو. ڇڏيو بابا جان ڇڏيو منهنجي. ابا ڇڙا آئون ڇڙا. ادا ڇڙا هو ته مان ڇا ڪيان اهو مامي مکڙي جو گهر ڪاٿو آهي اهو توهان کان پڇا ڪرڻي. ابا هي پٽڪو ميڙ ٿي هي پٽڪو ئي توکي پڳو مهرباني ڪر اها مائي مون کي ڏي. چريو آ دماغ خراب ٿي يار مان سان پنهنجا ننگ ساڻن ڳالهايو ڪيئن ٿا. ابا ڇڙا آئون ڇا ڪيان. ڇڙا هو ٿورو ڌوڙ پائي وڃي نه هيڏي ڇا آهي ڇا مسئلو آ. ٻڌا ها. هي لوهي وٺ، هي چونپل وٺ، هي سنهڙي، هي سهڻي. ڇا آهي ابا ڀلا توهان کي پنهنجي گهر ۾ ٻار ناهن ڇا؟ نه آهن، ڪورونا تي نه آهن، اڇيون ڏاڙهيون ٿي ويون آهن، هن مهل ته هي مائي کان سڪي مويا هون. اي ٻانهون ٻڌائيندو ڀاء ائين نه ڪر يار. بيهه ته ابا تون ڇو ٿو ڦٿڪين؟ ڳالهه ٻڌ، هي مائي تنهنجي آهي؟ نه تنهنجي پيء جي آهي، مان سان گڏ آهي ته منهنجي آهي نه. اي قرآن سهڻي لڳي پئي. ڪونج اٿس ڪونج قرآن ڪونج. گهڻا وڙدين ڏيندين ڀلا. بابا هاڻي. آ صفا سماڊ. ابا ڳالهه ٻڌو يار ڇو ڀلا صفا ائين چريا آهيو ڇا تون پوئتي ٿيڙي تون لڪ ڇري. ڇڏيو بابا ڇو ٿا تنگ ڪيو. ٻڌ ٻڌ يار هاڻي تون به ٿڪي پيو آن ٻانهون ٻڌائين ٿو. توهي گهڻي ۾ وتي مائي؟ مان 1,75,000 ۾ وتي 6 مهينا ٿي ويا آهن. 1,95 ڏني ڇائي. 2 لک ڏنامانء بس. مان 3 لک ڏنامانء. اڙي چپ ڇڏ ڙي. جي به هن سان ڳالهائيندم نه 3 لک هي چئي ٿو توهان چئو ٿا. ابا تون ڳالهه ڪر گهڻا ڏيندين؟ مان 3 لک ڏيندومانء. 3 لک. اڌ ماڻهوء کي مائي اسان وٺڻ ڪونه ڏينداسين. بابا هاڻي ڳالهه ٻڌو. هاڻي ڳالهه به ڪئي اٿو ڪم واري. بابا 6 مهينا مائي مان وٺي ٿڪي به پيو آهيان مان وڪڻندومانس. کپائيندين؟ کپائيندومانس هاڻي مان کي تون سريلو لڳين ٿو هنن مون. هاڻي تون ٻڌاء منهنجي مائي کي سهولت ڪهڙي ڪهڙي ڏيندين؟ سهولت؟ مسئلو ئي ناهي چريا. ميڪ اپ گهر ويٺي ٺيڪ آ. ها. گوشت مڇيون. ها. پيسا. بٺي جو مان مالڪ آ چريا. اڇا هي مزورن عيش ڪرائيندومانس عيش ها هي مزورن مان ته مڙئي ٽارڙي کي هٿ وجهان پيو. ها. ٺيڪ آ اهي سهولتون 2.5 لک روپيا قبول ٿي. تون ٻڌاء ڙي ڊينڊڙي هيڏي آ تون ٻڌاء. ٿورو مٿي ڪريس نه هيڏي کڻي پيو سهولت ڪريس نه ڇا سهولت ڏينديس توکي ڏيان. مان هن کي ڏيندم اهو سهولت هن کي پنائيندم. پنائينديس قبول ٿي. لعنت لعنت اسان جي گلا ڪرائيندو. اهو ڪم ته مان پاڻ ڪيان ٿو وري توکي ڏئي هن کي ويل ۾ وجهان. ابا تون هيڏي ٽوپي وارا. هيڏي آ هيڏي آ ڳالهاء. هي ملنگ ماڻهو لڳي ٿو تون ڇا سهولت ڏينديس وا. ماما قرآن مان پئسا وئسا نه آهن باقي پينگهي ۾ وجهي لوڏيندومانس محبت ڏيندومانس پيار ڏيندومانس قرب ڏيندومانس يار ڪندومانس. ها ها ڳالهاء ڳالهاء. باقي توکي جيڪي سري سگهيا مڙئي لک سوا پيو آ اهو ڏيندومانء. ها. وڻي سودو هن جو. هي ڳالهه وڻي اصل اسان محبت جا بکيا آهيون پئسي جا بکيا نه آهيون تون وري چئين ٿو پنائيندومانس پندا ته اڳي اسان وتون ٿا پري ٿيو سودو تان ته ڪينسل آهي هن سان پڪو آهي سودو. اڙي ڇورا 2.5 لک روپيا ڏيائين پيو. ڇڏ ڙي ڇڏ پري. بابا هاڻي ڳالهه ٻڌو ڳالهه ٻڌو. او با ڳالهه ٻڌ تان مون تون وڙتي هنن جي ٿي ڀاڄائي هاڻي پنهنجي بابا ڏسي وائسي وٺ انڌي ٿي ٻوڙي ٿي گونگي ٿي اها ئي ٿي. ٿورو هيڏي گهمي ته آ. ها. هيڏي ته آ. پوء ته بيهو ته. اي گهم ته. اي قرآن سماٽ آ. اي ها بس صحيح آ. صحيح آ. صحيح آ. پڪ. ها. ديدار ڪرايو. ها. پري منهن ڪيو ڙي تهان. هن جي ته ڀاڄائي ٿي نه. هاڻي ته منهنجي به ڀاڄائي ٿي وئي. ابا! ماڻڪ خدا جي پيدي ڪانه آيو. شڪي نه ٿا ٿيو. اڙي هي ميرو هيو مان کيرو هيم نه پيا سڃاڻيو. ادا ٿي ويا. اڙي باهه لڳي. 30 سال ٿيا آهن شادي ڪو نه ڪئي آهي ڇڙا آهون انڌا نه ٿينداسين ٻيو سڳرا ٿينداسين اسان. اهو رات جو اسان توهان جو آواز ٻڌوسين هيڏي آ ملنگ هيڏي آ. اسان به توهان جي پاڙي جا آهيون رات توهان جو ڀنڊڻ هيو شادي تي شادي تي پوء مير مون کي چيو ته انهن کي ڊرامو ڪيون ڏسون ته انهن جا ڇا پروگرام آهن ڇا سهولتان ڏين ٿا شڪي نه ٿا ٿيو. کيرا تون اسان سان سٺي نه ڪئي آ. سٺي نه ڪئي آ. هي ڏسين ٿو ايندين نه هوٽل تي. پٽ اهو اهو توهان جهڙن جي لاء هڪڙو ميسيج هو. ڇل نه ڪا مائي برقعي ۾ ڏسو بس پوء ڇتا ٿا ٿي وڃو. الائي مرد آ الائي ڪا پاڙي جي آ الائي پنهنجي آ الائي پرائي آ. ڇل نه ڪا مائي ڏسو بس ائين تڪيو نه ٿا. پوء ڇا ڪيون رستي تي ڏسنداسين نه ماين کي. هي مير ڏسڻ جهڙو ئي ناهي باقي نقاب ۾ قرآن واهه جو لڳي پيو. اداڪار آ نه. اداڪارو هيڏي پاڙي ۾ اهي ئي ويٺا پوء اسان کي سهولتون نه. هاڻي هلو ڪم ڪيو ته هڙ وڙ تون وري چئي پيو منهنجو بٺو منهنجو آ هوڏي وڃ ته سيٺ هڻئي نه موچڙا هل. هاڻي هن کي پنايو وڃي. هل ڀا هل. هل. هرگوبن مائي معنيٰ برقعو ڏٺئون ڪارو چمڪيلڙو ڇتا ٿي آ. ڇتا بابا ڇتا هاڻي ميسيج ڏي ڏسڻ وارن کي ميسيج ڏي. ابا السلام عليڪم دوستو هي منهنجو هڪڙو عرض آ ته هي ڏٺو هي اندر هيترو هي معنيٰ هڪڙو هڪڙو مرد هيو هي مير سڃاڻيو تان هاڻي هن کي ڇڙو مان چمڪيلڙي جي چادر وٺي ڏني ڪاٻاڙ موٽي سئي ۾ نقابڙو هڻايومانس ته ماڻهو ڪيئن چريا ٿي ويا اصل ۾ هن جيڪي برقعي ۾ آ حرڪت هو جيڪو برقعو هوندو آ نه اڇو. اڇو ٽوپي وارو. ٽوپي وارو اهو برقعو جيڪڏهن ته نوجوان مائي پائيندي به نه شهر ۾ هر ڪو چوندو ته امان ڪراڙي ۽ جيڪڏهن هي ڪارو برقعو ڪا ڪراڙي پائيندي به نه هر ڪو هيئن تڪيندوس ٻلي وانگي. ان جي ڪري مان هٿ ٻڌان ٿو جيڪي ادڙيون امڙيون اسان جو هي ويڊيو ڏسن ٿيون اڇا برقعا صحيح اٿو هن برقعي کان ائين نه ڀا. ها ها بلڪل. هي برقعو پائيندو نه ائين ئي ڏائڻ ماڻهو ائين تڪيندو ائين ائين تڪيندو جيئن هي تڪين پيا شڪي ٿيندي ته هاڻي ڪم ڪرني ٿا اچ هاڻي اچ اچ برقعو لاهي وري جائي پائي نه ڪو مائي سمجهائي اچ.